واه سائين واه، واه واه، واه سائين واه. وڻ ڳالهه ٻڌا نالي ۽ ذاتين جي. ذاتن جي. واه سائين واه، وڻ ڳالهه ٻڌا نالي ۽ ذاتين جي. نالي، نالي سائين محب، منٺار، ڪو من سائين پرين، ڪو پيارو، ڪو سهڻو، ڪو گل، ڪو گلاب، ڪو دلبر، ڪو جاني، ڪو ميوو، ڪو انب، ڪو نم، ڪو ليمو، ڪو ڪرڙ، ڪو ڪانڊر، ڪو سجاد، ڪو صاحب، ڪو فتح، ڪو مير، ڪو پير، ڪو بخش، ڪو رحم، ڪو رحمان، ڪو موسيٰ، ڪو عيسيٰ، ڪو دلبر، ڪو جاني، ڪو سائين ڇا ٿي چوي، الله رکيو، ڪو الله بچايو، ڪو ڏنو، ڪو ڇٽو نه ٿي چوي. واه سائين واه اڃان بچي اڃان بچي. واه سائين واه بچائي وڌئيس. وڻ ڳالهه ٻڌا نالي ذاتين جي. نالي ذاتين جي. واه سائين واه نالي ذاتين جي. نالو، نالو سائين ڇا ٿي چوي، نالو سائين اڪ ڪوندي چوي، معشوق نالو ڪوندي چئي، مهتاب نالو ڪوندي چئي، مهربان نالو نه ٿي چئي، ڪو مير، امير، عارب، ارباب، عاطف، آرائين. ڪو نالو ڪوندي چوي، ڪو اقبال ڪوندي چوي. بچ سائين اڃان بچي. واه سائين واه اڃان بچي. نالي، نالي ذاتين جي. نالو سائين ڇا ٿي چوي. نالو سائين رکيو نه ٿي چوي، ڪو رحمان نه ٿي چوي، ڪو عيسو، ڪو موسو، ڪو خميسو، ڪو خميس، ڪو آچر، ڪو سومر، ڪو جمعو نه ٿي چوي، جمن. بچ سائين اڃان بچي، جمن به نه ٿي چئي. اڃان بچي. نالو، نالو سائين ڄام نه ٿي چئي، گل نه ٿي چئي، گلشير نه ٿي چئي، گلاب نه ٿي چوي، نالو سائين ڏاڏو نه ٿي چوي، نانو نه ٿي چوي، حاجي نه ٿي چوي. حاجي نالو نه ٿي چوي، خميسو نالو نه ٿي چوي، روشن ڪو راهب نالو نه ٿي چوي، ڪو رحمت الله نالو نه ٿي چوي. بچ سائين اڃا بچي، رحمت الله به نالو نه ٿي چئي. واه سائين واه رحمت الله به نالو نه ٿي چوي، نالو، نالو سائين ڇا ٿي چوي، نالو سائين ڇا ٿي چوي، نالو سائين ڄام ڏاتا نه ٿي چوي، ڪو قلندر نه ٿي چوي، ڪو پير ڪو بشڪ نه ٿي چوي، ڪو نالو خدا ڏنو نه ٿي چوي، ڪو الله ڏنو نه ٿي چوي، ڪو ڇٽو نالو نه ٿي چوي، ڪو سائين چنيسر، ڪو دودو، ڪو نالو نه ٿي چوي، ڪو معتبر، ڪو فضاڪت، ڪو نزاڪت، ڪو امامت نالو نه ٿي چوي، امام علي نالو نه ٿي چوي، امام بخش نالو نه ٿي چوي. واه سائين واه اڃان بچي اڃان بچي. اڃان بچي واه سائين واه نالو، نالو سائين پيغمبر، ڪو بادشاهه، ڪو حاڪم، ڪو علي، ڪو نواز نالو نه ٿي چوي، ڪو ممتاز نالو نه ٿي چوي، ڪو ديدار، دلبر، جاني نالو نه ٿي چوي. بچ سائين اڃان بچي. اڃا بچي ڪو امداد ڪو اشرافت ڪو شرافت نالو نه ٿي چوي ڪو رحمان نالو نه ٿي چوي نالو ڪو گل ڪو غلام محمد نالو نه ٿي چوي ڪو واحد ڪو گل شير نالو نه ٿي چوي. بچ سائين اڃا بچي. واه ڙي واه اڃا بچي ڪو منظور نالو نه ٿي چوي ڪو منظور به نالو نه ٿي چوي نالو سائين ڇا ٿي چوي نالو سائين الله نيڊو نه ٿي چوي نالو سائين عيدن نه ٿي چوي نالو فرياد نه ٿي چوي فهيم نه ٿي چوي فرحان نه ٿي چوي فياض نه ٿي چوي. نالو مٺو نه ٿي چوي، نالو سائين قرب ڪو قربان نه ٿي چوي. بچ سائين اڃان بچي. الله اڃان بچي، واه سائين واه. وڻ ڳالهه ٻڌا نالي ذاتين جي. نالي ذاتين جي. وڻ ڳالهه ٻڌا نالي ۽ ذاتين جي. ۽ ذاتين جي. وڻ وئي وڻ ڇا ٿو چئي اهو ڪهڙو وڻ وڻ سائين ٻير ڪو گيدوڙو ڪو ليسوڙو ڪو ڪا وڻ سائين ڇا ٿي چئي وڻ ڪو ڪرڙ ڪو ڪانڊيرو نه ٿي چوي. بچ سائين اڃان بچي. وڻ، وڻ سي ٽالهي نه ٿي چوي، بيد مشڪ وڻ نه ٿي چوي، ڪو ڪرڙ ڪو کٻڙ نه وڻ نه ٿي چوي. بچ سي اڃا بچي. وڻ سي ڇا ٿي چوي، وڻ سي ڪو اڪ وڻ نه ٿي چوي، ڪو فصل نه ٿي چوي، ڪو ليميو وڻ نه ٿي چوي، ڪو نارگي، ڪو انگور نه ٿي چوي، ڪو انب نه ٿي چوي. بچ سي اڃا بچي، انب به نه ٿي چوي، بچي. وڻ، وڻ ڳالهه ٻڌا سائين، وڻ ڇا ٿو چوي، وڻ، وڻ. وڻ جو سائين ڪو ٻور نه ٿي چوي، ڪو ٽپ، ڪو ٽاري، ڪو ڊنگهر، ڪو ڪنڊو، ڪو اک نه ٿي چوي، ڪو وڻ پاڙ نه ٿو چوي. بچ سائين اڃا بچي وڻ ڪام. واه سائين واه وڻ سائين اڃا بچي وڻ اڃا بچي وڻ سائين وڻ جو سائين بڙ نٿي چوي بڙ. بچي سائين اڃا بچي. اڃا به بچي وڻ سائين گل ڪو گلاب ڪو خشبو وارو ڪو عنبر موتي نٿو چوي وڻ. بچي سائين اڃا بچي. وڻ ذات وڻ ڳالهه ٻڌا. نالي ۽ ذاتن جي. نالي ۽ ذاتين جي. واه سائين واه وڻ ڳالهه ٻڌا نالي ۽ ذاتين جي. ذاتيون سائين ڇا ٿيون چوي. ذاتين ۾ ذاتين ۾ سائين ڪو مير ڪو پير ڪو پيغمبر ڪو سائين الڻ ڪي فقير نه ٿي چوي ڪي ذات ڪي موروجا ڪي ميربحر نه ٿي چوي ڪي راهو نه ٿي چوي. بچي سائين اڃا بچي راهو به نه ٿي چوي بچي. راهو به نه ٿي چوي واه سائين واه راهو به نه ٿي چوي ڪي منگتا ڪي گهرڻ وارا ڪي پنڻ وارا ڪي پينو. ڪي آيا ڪي ويا سئي نٿي چوي. بچي سئي اڃا بچي. اڃا بچي ڪي ماڇي ڪي سولنگي ڪي نٿي چوي ڪي سئي راهمون ڪي وڙهيا ڪي رنيا ڪي سئي ڇا ٿي چوي ڪي اليا وارا نٿي چوي ڪي ڪنڊيار وارا نٿي چوي ڪي سئي ڇا ٿي چوي ڪي منگسي ڪي چانڊيا چانگ چنا نٿي چوي. بچي سئي اڃا بچي. واه سائين واه چڱا چانڊ به نٿي چوي چنا به نٿي چوي واه سائين واه ذات سائين ڇا ٿي چوي ڪي سائين مغيري ڪي بروهي ڪي سائين مڱڻيجا ڪي موروجا ڪي پريا ڪي ٽالپر نٿي چوي. بچ سائين اڃا بچ. اڃا بچي سائين ڪي کدري نٿي چوي کدري ذات نٿي چوي کدري يا کدري نٿي چوي. کدري به نٿي چوي بچ. الائي ماٺ ڪئي مان چيو سمجهو ڳجهارت منهنجي وئي. واهه سائين واهه اهي ته خاموشيون نه ڪر يار تو ته اسان جو صفا ساهه ڪڍي ڇڏيو. واهه سائين واهه وڻ ڳالهه ٻڌاء نالي ۽ ذاتين جي. نالي ۽ ذاتين جي. زالي ۽ ذاتين جي. نالي ۽ ذاتين جي. ذات يا سائين خاشقلي نٿي چوي، ڏيپر نٿي چوي، وهيا نٿي چوي ذات يا ڏائڻا نٿي چوي. بچ سائين اڃا بچ. ڪي جوڳي ڪي سامي ڪي جت ڪونه ٿي چوي ذاتين جا. بچ سائين اڃا بچ جت به نٿي چئي. آ سائين واهه اڃا بچي. وڻ ڳالهه ٻڌاء نالي ۽ ذاتين جي. نالي ۽ ذاتين جي. نالي ۽ ذاتين جي وڻ ڳالهه ٻڌاء. واه سائين واه ڳجهار ته سائين سوکڙي واقعي ڀلي ڏني اٿئي. واقعي ڀلي سوکڙي ڏني اٿئي. وڻ ڳالهه ٻڌاء نالي ۽ ذاتين جي وڻ ڳالهه ٻڌاء. وڻ سائين پپيتو نٿي چوي کجي نٿي چوي وڻ. بچ سائين اڃا بچ. اڃا بچ. وڻ سائين ٽالهي نٿي چوي وڻ ڪو سائين رينگڙ نٿي چوي وڻ ڪو سائين ڇا ٿي چوي. وڻ جو سائين ڪو نارگي ڪو انب ڪو زيتون نٿي چوي. واه سائين واه اڃا بچ. ناريل نٿي چوي ناريل وڻ. بچ سائين اڃا بچ. ناريل به کائبو آهي نه ٿي سگهي هو پنهنجي محبوب لاء کڻي ويو هجي ناريل وڻ. نه نه ڀاء ناريل به نٿي چئي بچ. واه سائين واه ناريل به نٿي چوي. وڻ امل داس نٿي چوي امل داس جا گدامڙي نٿي چوي. بچ سائين اڃا بچ گدامڙي به نٿي چئي. واه سائين واه وڻ سائين هيرڻ نٿي چوي وڻ هيرڻ به نٿي چوي وڻ سائين ڇا ٿي چوي اڪ به نٿي چوي. بچ وڻ اڪ به ڪونه ٿي چئي. الله واه سائين واه وڻ ڳالهه ٻڌاء نالي وڻ ڳالهه ٻڌاء. نالي ۽ ذاتن جي. نالي ۽ ذاتن جي. نالو سين راهب نٿي چئي، فتح پور فتح محمد نٿي چوي. بچ سين اڃا بچي. اڃا بچي. نالو سين ڇا ٿي چوي؟ نالو سين امن نٿي چوي، امن نالو نٿي چوي، چانگ چنو نالو نٿي چوي. بچ سين اڃا بچي. اڃا به بچي. واه سين واه اڃا به بچي. نالو سين غلام علي نٿي چوي، گل حسن نٿي چوي، گلاب گل نٿي چوي. بچ سين اڃا بچ. اڃا به بچي. سائين نالو سائين ڇا ٿو چوي؟ نالو سائين رکيو ڪو سکيو ڪو ستابو ڪو سکيو نٿي چوي. ات رک هاڻ ڳجهار ته ڀڳي اٿئي نه. سکي ۾. سکي ۾. تاڙي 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 مس مس ڪا بڻا ڳجهار ته ڀڳي آ سکي ۾. واه سائين واه سهڻا سائين هاڻ ڳجهار ته سڌي ڪيو بابا. ها ها ڀا ڳجهار ته بلڪل سڌي ٿيندي. استاد وڻ ٿئي ڪامون، نالو ٿئي سکيو ۽ ذاتيا ٿئي سانگي. چئي ٿي ڪامون ڳالهه ٻڌاء سکين ۽ سانگين جي. واه سائين واه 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 زبردست سائين گجار توئي من وڻ جو ڪامو واقعي وڻ ڪامو آهي جيڪي اڪثر ڪري اهي بريون ۽ بڊيون ٻڪريون کائينديون آهن وڻ سائين ڪامو نالو سکيو ذات يا سانگي سانگي واقعي ذات سانگي به آهي من چئي ٿي ته ڪا مون ڳالهه ٻڌا سکين ۽ سانگين جي. هل ماشاءالله ماشاءالله ڇا سگهڙن ڪٿي جي ڳالهه وڃي ڪٿي ورائي آ تمام بهترين ڊبل تاڙي ٿي وڃي سائين ڊبل تاڙي ٿي وڃي زبردست جيئن ته پيارا دوستو هيء ڳجهارت ڏني روشن پاڪستاني ۽ ڳجهارت کي ڀتر وانگر ڀور ڪيو فقير حاڪم علي سڪرنڊ واري ته جيئن پيارا دوستو هي وڊيو توهان کي هي سٺي ڳجهارت توهان کي لڳي هجي توهان جي دل ۾ اتري هجي ته برائي مهرباني هن وڊيو کي لائيڪ به ڪجو چينل کي سسڪرائب به ڪجو ۽ بيل آئيڪن کي به پريس ڪجو ته پوء هاڻي دوستو توهان جي وڏي مهرباني ٿيندي هاڻي موڪلاڻي ڪانهي سنڌ سلامت. ساٿ سلامت. ساٿ سلامت.